تے گھن آؤ۔ تے سیدنا فاروق اعظم سئیں سوچیندے ودن بھئی ہر واری سیدنا صدیق اکبر سئیں نمبر گھن ویندن، ہیں واری تاں پہلا نمبر میݙا ہوسی۔ انہاں اپݨا ادھا مال، ادھی جائیداد چاتی تے حضور دے قدمیں رکھ ݙتی۔ کتنی جائیداد؟ ادھی جائیداد حضور دے قدمیں رکھ ݙتی۔ جیلے سیدنا صدیق اکبر سئیں آئے، اپݨا سارا مال چائی آئے۔ سبحان اللہ۔ اے قمیض والے بٹن جیڑھے ہن، اے ہی لہا ݙے۔ تے جیلے سیدنا فاروق اعظم سئیں ݙٹھا نا، سیدنا صدیق اکبر سئیں دا اے جذبہ، سیدنا فاروق اعظم سئیں کیا آہدن کہ انج پریت نبی نال لائی، گھر کوئی نہ چیز بچائی، گھر کوئی نہ چیز بچائی۔ اے جذبہ ویکھ عمر ٻولے، اے جذبہ، اے جذبہ ویکھ عمر ٻولے۔ کیا ٻولے؟ کیا ٻولے؟ او میرے یار دیاں کیا باتاں نے، اے جذبہ ویکھ عمر ٻولے، میرے یار دیاں کیا، یار دی باتاں نے۔ اور ایں کلام دا آخری شعر ہی وے، تے ایں آخری شعر دے بعد آخری کلام دے ݙو شعر میں پڑھنے۔ تے جنہاں اتھاں خطاب واسطے آوݨا ہا، تقریباً حالی وی ادھا پوݨا گھنٹہ لیٹ ہن۔ آپاں اپݨا ختم پڑھدے ہیں، او جیلے آ ویسن، ول خان ڄاݨے تے مہمان ڄاݨے۔ واہ واہ۔ توجہ ہے؟ ہݨ دا آکھو سبحان اللہ۔ کیونکہ ہݨ دا اے وی سوچ مک ڳئی نا کہ ہݨ مزید گھنٹہ ٻاہݨا پوسی۔ تہاکوں جلدی وی لا کریندے پئے ہیں۔ پر شعر آخری، توجہ ہے؟ سیدنا صدیق اکبر سئیں حضور دی بارگاہ چ عرض کریندن، سوہݨا، اے جیڑھے مکے دے کافر ہن، تہاݙے نال جیڑھے زیادتی کریندن، بے ادبی کریندن، ظلم کریندن، سوہݨا، اے ݙیکھ تے میرے کولوں برداشت نہیں تھیندا۔ سوہݨا، میں آہداں آپاں ایویں کروں، اتھوں ہجرت کر ݙیوں، اتھاں آپاں راہ، ہجرت والی رات نبی سئیں مولا علی کوں اپݨے بستر ہولے ہولے سݙ مریندن، صدیق۔ تے اندروں ہوں ویلے آواز آندی ہے، لبیک یا رسول اللہ۔ فوری دروازہ کھول ویندے۔ صدیق اکبر سئیں بالکل تیار ہن، سواری وی نال تیار ہے۔ حضور فرمیندن، صدیق ستے نہیں وے؟ عرض کریندن، سوہݨا، تساں جݙݨ دا فرمایا ہئی تیاری رکھیں، چلسوں، میں کئی رات ستا ہی نہیں۔ توجہ ہے؟ ہݨ سفر ہجرت جاری ہے۔ سیدنا صدیق اکبر سئیں کوں حضور دی ایݙی فکر، کیونکہ پچھوں دشمن دے حملے دا خطرہ ہا۔ سیدنا صدیق اکبر سئیں کئی واری حضور دے پچھوں تھی ویندن، کئی واری سڄے، کئی واری کھٻے، کئی واری اڳوں۔ توجہ۔ تے دیوانہ لکھدے، گھمے چار چفیرے مدنی دے، او متاں دشمن وار نہ کر جاوے، متاں دشمن وار نہ کر جاوے، متاں دشمن وار نہ کر جاوے۔ پھر کیوں نہ آکھاں اے حاکم، وفادار دیاں کیا باتاں نے، سارے یار حضور سوہݨے نے۔ یار غار دیاں